امان ڪراڙي ڪاڏي هلي وئي؟ صحابين عرض ڪيو، قبلا! سائين جن الائي ڇو ٿا پڇن؟ سائين جن فرمايو، مري وئي آ ته مالڪن کي عذر چئي چئونس، بيمار ٿي پئي آ ته بيمار پرسي ڪري چئونس. صحابين عرض ڪيو، قبلا! هوء ته ڪٽي ڪافرياڻي روز توهان کي تڪليف ڏيندي آ، گند سٽيندي آ، گاريون بڪيندي آ. سائين جن فرمايو، توهان سچ ٿا چئو، ڪافرياڻي به آ، منهنجي دشمنياڻي به آ، پر مان محمد ڪريم جي پاڙيسرياڻي به ته آ. پاڙي وارن جا به حق آهن. توهان وڃي جاچ ڪيو ته اما ڪراڙي ڪاڏي وئي؟ صحابين جاچ ڪئي، اما ڪراڙي بيمار ٿي پئي آ. مديني جو مير پنهنجي غلامن سان گڏجي ان ڪراڙي ڪافرياڻي جي در تي آيو. منهنجي سائينء ان امڙ ڪراڙي کي سڏ ڪيو. ڏڪندڙ هٿن سان هوء دروازي تي آئي. آقا جي چهري انور تي نظر پئي. دهلجي وئي. خبر ناهي پلاند وٺڻ آيا آهن الائي ڇا. ڪراڙي چوڻ لڳي، قبلا! ڪيئن تڪليف ڪئي اٿو؟ منهنجي سائينء فرمايو، اما! ٻه ٽي ڏينهن گذريا. گاريون به ڪونه هيون. گند به ڪونه هو. مان کي ڳڻتي ٿي پئي. امڙ منهنجي الائي ڪاڏي وئي. مان پنهنجي ساٿين کي چيم، جاچ ڪري ڇو؟ اگر امڙ مري وئي آ، مالڪن کي عذر چئي چئونس، اگر بيمار ٿي پئي آ، بيمار پرسي ڪري چئونس، امان خبر پئي ته تون بيمار ٿي پئي آن، مان محمد ڪريم پنهنجي ساٿين سان گڏ تنهنجي بيمار پرسي ڪرڻ آيو هان. ڪراڙي ڪافرياڻي چوڻ لڳي، قبلا! مان ته سڄي زندگي توکي ئي ايذايو آ، تون منهنجي در تي منهنجي طبيعت پڇڻ آيو آن. سائين جن فرمايو، هائو امان، اهو تنهنجو اخلاق هو، هي محمد مير جو اخلاق آ. نعرہ تڪبير شان مصطفيٰ شان اهل بيت شان صحابه نعرہ تڪبير. ان جي ڪري ته رب جي قرآن آوازو ڏنو وانک وانک لعلي خلق عظيم. ابو ٿو چوي ته منهنجو پٽ اخلاقن وارو، استاد ٿو چوي منهنجو شاگرد اخلاقن وارو، مرشد ٿو چوي منهنجو مريد اخلاقن وارو، ڀوتار ٿو چوي منهنجو نوڪر اخلاقن وارو، پر مان صدقي وڃان مديني واري سائينء تان جو مديني جي مير جي باري ۾ الله پاڻ ٿو چوي ته منهنجو محبوب اخلاقن وارو. سڀئي چئو سبحان الله. موٽي اچو سيد ڪائنات جي تابعداري جي طرف. اما آمنه ٿي فرمائي، جڏهن مديني جو مير.